ئەسسالامۇئەلەيكۇم قېرىنداشلار، قانداق ئەھۋالىڭلار، ياخشىمۇ؟ ھازىرقى ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن. ماۋۇ ھېساباتىمنى يەنە بىر دوكلات قىلىۋېتەي دەپ ئاچتىم. شۇنداق جىق ئىشلار يۈز بەردى، ئەمما ئوخۇ، قاراپ باقىلى. مېنىڭ ھېساباتىمدا تېخى زىيان يوق. ھازىر ئاچقىلى بىر ئاي بولدى. ھازىر 1000 دوللار پايدا قىپتىمەن. ئالدىنقى مۇشۇ ھەپتىدە شۇنداق بەك چۈشتى. چۈشكەندىمۇ خېلىلام چۈشتى، لېكىن ئۆزەم خېلى تەڭشەپ ماڭدىم. تەڭشەپ ئىشقىلىپ زىيان بولىدىغان يەرگە بارمىدىم. ئاندىن كېيىن مېنىڭ ھازىر ئۆزەم شۇنداق ئىشەنچ بار بۇ قۇرۇلمامغا. شۇنداق جىق ئۆزگىرىشلەرنى قىلدىم ھەم شۇنداق كۈچلۈك بولۇپ كەتتى بۇرۇنقىدىنمۇ. ھازىر مەن كۆرسىتىپ قوياي. باشتا مەن بىر نەچچىسىنى ساتتىم. ساتقان يەنى نەدە؟ بىر كۆرسىتىپ قوياي. ھىستورى. مانا، بىر نەچچىسىنى سېتىۋەتتىم ۋاقتىدا. ماۋۇ بۇرۇنقىلىرى سېتىۋەتكەنلەر 3-ئاينىڭ 25لىرى بۇلارنى بىلىسىلەر. پالاتوننى بىر چاغدا ئېلىپ 80 دوللار 5 پىرسەنتتەك ئۆرلىگەن چاغدا سېتىۋەتكەن. سەل ياخشى ئەمەس خەۋىرى بولغان چاغدا. فايزانى سېتىۋەتتىم. چۈنكى ماۋۇ فايزا ئاران 300 دوللارلىق ئالغان. كېيىن 37 دوللارغا چىققان، 38-7 دوللار چىققان ۋاقتىدا سېتىۋەتتىم. 36 دوللار پايدا قىپتۇ. بۇنىمۇ 35 دوللاردىن ئالغان. شۇنداق ئەرزان ئاپتىكەنمەن. ئاشۇ جىق ئاۋالسامچۇ دەيمەن. ھازىر 39 دوللارغا چىقىپ كەتتى. 10 پىرسەنت ئۆرلەپتىكەنچۇ، بىر 2-3 ھەپتىنىڭ ئىچىدىلا. شۇڭا بەك ئىشتىك ئۆرلەپ كەتتى دەپلا ئاز بولغانكى سېتىۋەتكەن. ئەنكى ئوۋ رىئالتى ئىنكامنىمۇ شۇنداق ئىشتىك سېتىۋەتكەن. بۇ چوڭ پاي چەكلەر ئۇنداق ئىشتىك ئۆرلىمەيدىچۇ ئادەتتە. ئەنكى ئوتتۇرىلىقتا بىر چۈشۈش بولغان ۋاقتىدا قۇرۇلمامدىكى بېسىمنى يېنىكلىتەي دەپ، زىلودىن ماۋۇ 1300 دوللارلىقتىن ئىككى قېتىم ئالغان. شۇنىڭ بىرسىنى سېتىۋەتتىم، بىرسىنى ئەپ قويدۇم. بۇنىڭدا ئاران 2.5 دوللار پايدا قىپتۇ. بۇ سېتىۋەتكەنلىرىم. ئەمدى پورتفوليو كىرسەك، ئاندىن كېيىن شۇنداق جىق نەرسە ئالدىم. تېلېدوك ئۆزگىرىش قىلمىدىم. JP مورگاننى 5000 دوللاردەك قىلىپ ئالدىم. JP مورگاننى خېلى چوڭ ئالدىم. چۈنكى نېمە ئۈچۈن دېسەڭلار، ئۇ چاغدا مېنىڭكى ماۋۇ قۇرۇلمام 2000 دوللارلا پايدا قىلغان. 2 ھەپتىمۇ، 3 ھەپتە بولغان ۋاقتىدا. كېيىن كەينىدىنلا بىراقلام چۈشۈپ، 200-300 دوللارغا چۈشۈپ قالدىچۇ. ئەنكى قاراپ باقسام، مېنىڭ قۇرۇلمامنىڭكى چۈشۈشى ماۋۇ چوڭ گرافىكلاردىن بەكرەك چوڭ بولۇپ كەتتى. ما ناسداك دەيدۇ، S&P 500لەر بىر يەردە قالسۇن. ئۇلاردىن چوڭ بولۇپ كەتسە بولمايدىچۇ. مەن ئاشۇ ناسداكچىلىكمۇ قىلغۇم يوق ئەمەلىيەتتە. ناسداكتىنمۇ تۆۋەنرەك، S&P 500لەردىن يۇقىرىراق مۇنداق قۇرۇلما قىلغان بارتى. شۇنىڭغا بەك كۈچلۈك ھۇجۇملۇق بولۇپ كېتىپتۇ. ئادەتتىكى ماۋۇ يېڭىدىن تەرەققىي قىلىۋاتقان شىركەتلەر بەك جىق بولۇپ كېتىپتۇ. شۇنىڭغا سەل ئۆزگەرتىش قىلىپ، ماۋۇ كلاسسىك چوڭ شىركەتلەردىن JP مورگاننى 5000 دوللارلىق ئەۋەتتىم. بۇنى قانداق ئالدىم دېسەڭلار، ئىچىگە كىرسەك، مانا تۆت قېتىم ئاپتىمەن. بېشىدىكىسى قانچە پۇل؟ ئەڭ بېشىدىكىسى 154 دوللار، 52 دوللار، 150، 147 دوللار چۈشكەن ۋاقتىدا ئېلىۋەردىم. ئېلىپ، ھازىرقى ئەۋرېج، ئورتاق باھاسى 150 دوللارغا چۈشتى. ئەگەر مەن باشتا مۇشۇ 154 دوللاردىن ئېلىپ، ياكى ئۆزگەرتىش قىلمىغان بولسام، كەينىدە يەنە ئالمىغان بولسام، 150 دوللارغا چۈشمەيتتى. كېيىن ئالما شىركەتنى ھېچقانداق ئۆزگىرىش قىلمىدىم. ئوتتۇرىلىقتا بىر 11 پىرسەنتتەك پايدا قىلىپ چىقتى. سېتىۋېتەيمۇ دېدىم، لېكىن مەن ھازىر ساتمىدىم. سېتىۋېتىمەن دەپ سىلەرگە دېگەن. شۇنداق ساتقۇم يوق. ئالما شىركەت شۇنداق ياخشى كەلگۈسىمۇ، لېكىن ساتمىساق بولمايدۇ ئەمدى. كېلەر ھەپتە، مۇشۇ ھەپتىنىڭ ئۈچلىرى بىر دوكلاتى بار. دوكلاتنى قىلىپ بولغاندىن كېيىن شۇ ۋاقىتلا سېتىۋېتىمەن. بەلكىم چۈشۈپ كېتىشىمۇ مۇمكىن، دوكلاتنى قىلىپ بولۇپ. ئالدىنقى قېتىممۇ شۇنداق ياخشى چىققان دوكلاتى، لېكىن چۈشۈپ كەتتى. ئاندىن كېيىن فايزانى سېتىۋېتىپ، فايزادىن يەنە 100 پاي چەك ئالدىم بۇدا. تېخىمۇ كۈچلۈك بولسۇن دەپ قۇرۇلما 3800 دوللاردىن، بۇ چاغدا 38 دوللارلار ئەتراپىدا ئالدىم. بېشىدىكى 35 دوللار ۋاقتىدىلا ئالسام بوپتىكەن ئەسلى. لېكىن مەن يەنە داۋاملىق ئالىمەن. بەلكىم ئالمىنى شىركەتنى سېتىپ بولغاندىن كېيىن، ئەگەر يەنە ئازراق چۈشۈپ كېتىپ نېمە قىلىپ قالسا، مەن بىر 200 پاي چەك يا بولمىسا 300 پاي چەك قىلماقچى فايزانى. چۈنكى فايزانىڭمۇ دىۋىدېنسى ناھايىتى كۈچلۈك، سىلەرگە كۆرسەتكەن. تەتۈ شېف، ئەڭ چوڭ سۆزلەيدىغان تەتۈ شېف. مۇ يەردە ھازىر قارىساڭلار، ئالتىدىن نەچچە پىرسەنت چۈشۈپ بولدى. بۇ ئەڭ چوڭ چۈشۈشتە مېنىڭ قۇرۇلمامنىڭ ئىچىدىكى. ماۋۇ تېلېدوكتىنمۇ چوڭ. بۇ ھازىر ياخشى بولۇپ قالدى. چۈنكى بۇ 11%، 12%كە چۈشكەن. ھازىر ئازراق ئۆرلەپ، ئاندىن كېيىن مەن سەل ئۆزگىرىشلەرنى قىلىپ، 200 پاي چەك ئەۋەتتىم. ئوتتۇرىلىقتا ئەڭ بۇرۇن ئالغان ۋاقتىم، مېنىڭچە بىر 22 دوللاردىن ئاپتىكەنمەن. 19 دوللار، 18، 17، 15 ئېلىۋەردىم-دە. ئېلىۋېرىپ، ھازىرقى ماۋۇ ئورتاق باھاسى 18 دوللار بوپتۇ. شۇنداق ئەرزان، شۇنداق ئەرزان ئاۋالدىم دەيمەن. شۇنداق خوش بولدۇم. 200 دوللار. بۇنىڭدا ئەمدى مېنىڭچە ئۆزگىرىش قىلمايمەن. مېنىڭچە بۇ چارتۆشەپنى 10 يىلمۇ ساقلىغىلى بولىدىغان پاي چەك. 10 يىل ساقلىيالايمەن. 10 يىل ساقلايمەن چوقۇم. مېنىڭچە بىرەر يىل، كېلەر يىلنىڭ ئىچىدىلا سەل-پەلدىن ئۈنۈمىنى كۆرسىتىدۇ. ئاندىن كېيىن مۇشۇنداق ياخشى يېمەكلىك، ئىچىملىك، ياخشى شىركەتلەر بولسا، ئالدىراپ سېتىۋەتمىسەك ياخشى. ئاندىن كېيىن سكۋېرنى ئالدىم. مېنىڭكى ما قۇرۇلمامدا ھازىر پاي چەك شۇنداق جىق بولۇپ كەتتى. لېكىن مەن سىلەرگە دېگەن 15 پاي چەكتىن جىق قىلمايمەن دەپ، ھازىر 15تىن جىق، 18دەك پاي چەك بار. مەن بىر نەچچىسىنى كۆزلەپ قويدۇم. مەن سېتىۋېتىمەن. شۇنىڭغا ھازىرچە جىق بولۇپ قالدى. دەپ بېرىمەن. قايسىلارنى سېتىۋېتىمەن، ئالىمىنى سېتىۋېتىمەن دېدىم. سكۋېرنى ئوتتۇرىلىقتا ئاۋالدىم. نېمە ئۈچۈن دېگەن چاغدا، ئۇنداق جىق ئالمىدىم. بۇنىڭدىن خېلى جىق ئاپتىمەن، 2700 دوللارلىق. بولىدۇ. بۇنىڭدىن بەلكىم يەنە ئۆزگەرىش قىلماسلىقىم مۇمكىن. ئىككى قېتىمدا ئاپتىمەن. 247 چۈشۈپ، 241 دوللاردىن يەنە ئاپتىمەن. ھازىرقى ئورتاق باھاسى 245. سۆزلەيدىغان نەرسىلەر بەك جىق. بۇنى نېمە ئۈچۈن ئالدىم دېسەڭلار، چۈنكى پەيپەل. پەيپەل 15% ئۆرلىگەن مۇ يەردە. ئۇ چاغ ساتماپتىمەن، ئېسىت دېدىم. پەيپەل ياخشى شىركەت، ئاسانلىق ساتمىساڭلار ياخشى. لېكىن مۇشۇنداق قىسقا مۇددەتنىڭ ئىچىدە بەك ئۆرلەپ كېتىپ قالسا، مېنىڭچە مۇشۇنىڭ ئورنىغا كېلىدىغان بىرەر ياخشى شىركەتلەر بولسا سېتىۋېتىپ، ئانىڭدىن كېيىن ئاشۇ شىركەتنى ئالساڭلار بولىدۇ. شۇنىڭ سكۋېرنى ئالدىم. پەيپەلنى مەن سېتىۋېتىمەن. ماۋۇ بۇنىڭمۇ نېمىسى چىقىپ بولغاندا، خۇلاسە چىقىپ بولغاندا. پەيپەلمۇ ئىككى مىڭ نەچچە يۈز دوللارلىق. پەلەنتىر، پەلەنتىرنى جىق ئۆزگىرىش قىلمىدىم ئالدىنقى قېتىمغا قارىغان چاغدا. پەلەنتىرنى قارىساڭلار، ئەڭ بۇرۇن 27 دوللاردىن ئالغان، لېكىن شۇنداق ئاز ئاپتىكەنمەن، خاتا قويدۇممۇ، 50 دوللارلىق. 23 دوللار، 22، 21، ئاندىن كېيىن جەمئىي ھازىر 100 پاي چەك بار، 101 پاي چەك باركەن. ئورتاق باھاسى 23 دوللار. 21دىن چۈشۈپ، 20 دوللارغىمۇ چۈشتى. كېيىن بىر 19 دوللارغا چۈشۈپ قالسا يەنە ئالىمەن دېگەن. يەنە بىرەر يۈز پاي چەكنى ئالماقچىدىم. لېكىن چۈشمىدى، شۇنىڭغا ئالالمىدىم. ئەگەر چۈشۈپ قالسا يەنە مۇشۇ 100 پاي چەكنى 200 يا 300 پاي چەك قىلماقچى. بىر 10 مىڭ دوللارلىقلار قىلماقچىمەن يەنى. تېسلانى ئالدىم. تېسلانى سىلەرگە دېگەن، مەن بەلكىم بۇ يىلچە قىلماسلىقىم مۇمكىن دەپ. ئۆزۈمنىڭكى شەخسىي قۇرۇلمامدا ئالمىدىم. مانىڭدا ئەپ قويدۇم. چۈنكى نېمە ئۈچۈن دېسەڭلار، مانا بىر قىسقا مۇددەت ئويلاپ باقاي دەپ. چۈنكى بىر ياخشى خەۋەرلەر بار. مەن ئۇنى ئايرىم بىر ۋىدېئو ئىشلەپ سىلەرگە دەپ بېرىمەن. ئاران ئۈچنى ئالدىم. بەلكىم قىسقا مۇددەتنىڭ ئىچىدىلا سېتىۋېتىمەن. سېتىۋېتىدىغانلىرىم مانا ئالما، پەيپەل، تېسلا، كەينىدە يەنە بار. كوسې. كوسېنى بىر 5-6 ئاي قارايمەن. قاراپ سېتىۋېتىمەن. بۇنى ئۇزاق مۇددەت تۇتمايمەن. كوسېمۇ ئازراقلام چۈشۈپتۇ. مەن بىر ئىككى قېتىم ئالدىمغۇ دەيمەن. ئالدىنقى قېتىم كۆرسەتكەن سىلەرگە. دروپبوكس. دروپبوكسنى ئالدىنقى قېتىم سىلەرگە كۆرسەتكەنمۇ؟ دروپبوكس ناھايىتى ياخشى شىركەت، شۇنىڭغا ئالدىم. بۇنى مەن ئۈچۈن بۇ پەلەنتىرگە ئوخشاش، يەنە قوشۇپ ماڭىمەن. ھازىر 80 پاي چەك باركەن. بەلكىم بىرەر يۈز يا 200 پاي چەك قىلىپ ئۇزۇن مۇددەت ساقلايمەن. ياخشى شىركەت. يۇنىتى. يۇنىتىنى مەن بەلكىم پەلەنتىر، تېلېدوك، ئاندىن كېيىن دروپبوكسلارغا ئوخشاش، تەتۈشەفلارغا ئوخشاش 5-10 يىل ساقلىمايمەن. يۇنىتىنى بەلكىم 2 يىللار ئەتراپىدا ساقلايمەن. يۇنىتى ناھايىتى ياخشى شىركەت، لېكىن مەن تېخىمۇ ياخشى، ماۋۇ ئۇيانلارنىڭ ئىچىدىكى تېخىمۇ ياخشى بىر شىركەتنى ئىزدەۋاتىمەن. ھازىرغىچە تاپالمىدىم، لېكىن كۆڭلۈمدىكىدەك ئەمەس يەنىلا. شۇنداق ياخشى شىركەتنى ئىزدەۋاتىمەن. ئەمدى مەنمۇ بەزەن چاغدا بىر خاتالىقلارنى ئۆتكۈزىمەن. مەنمۇ 100% توغرا بولمايمەن. بۇ قۇرۇلمامنىڭ ئىچىدىكى ھەممىسى ياخشى شىركەتلەر دەيمەن. لېكىن ۋاررېن باففېتمۇ بىر 70% توغرا قىلىدۇ، توغرا پاي چەكلەرنى تاللايدۇ، 30% خاتانى قىلىدۇچۇ. ئادەتتىكى ئادەملەر تېخىمۇ جىق خاتالارنى قىلىدۇ. شۇڭا مەن تۋىتتېرنى ئىككى قېتىم ئالدىم. 69 دوللاردىن. بۇ ئەسلى 75 دوللارلارغىمۇ، 80 دوللارلارغىمۇ چىققان. ئاندىن كېيىن بىراقلا چۈشۈپ كەتتى. چۈشۈپ، يەنە بىزە ئازراقتىن ئالدىم. جىق ئالمىدىم. 1700 دوللارلار بولدىمۇ ھازىر. ھازىرمۇ ئومۇمەن ئورتاق باھاسى 68 دوللار. جەمئىي 1.5 پىرسەنتتەك چۈشۈپتۇ. مەن مۇشۇنى سەل خاتا ئەپ قويدۇممىكى دەيمەن. چۈنكى فېيسبۇكنى بەك ئالغۇم بار. مېنىڭكى ئەمدى قۇرۇلمامنىڭ ئىچىدە بىرەر خەۋەرلىك بىر پاي چەك بولسا دەيمەن. مەسىلەن، ۋاررېن باففېتنىڭكى ۋاشىنگتون نيۇز دېگەندەك. ياكى مەن چوڭ شىركەتلەر، بلومبېرگ، ئۇ بۇلارغا قاراپ نېمە قىلدىم. ئۇلار بەك قىممەت ھەم مەن بەك ياخشى كۆرمىدىم. فېيسبۇكنى شۇنداق ئالغۇم بار. فېيسبۇكنى چوقۇم ئالىمەن. مۇشۇ نەچچە شىركەتلەرنى سېتىۋەتكەندىكىن، ماۋۇ تۋىتتېرنىمۇ سېتىۋېتىمەن. نېمە ئۈچۈن دېگەندە، فېيسبۇك شۇنچىلىك جىق تەرەققىياتى باركەن. مەن بۇرۇن كۆرەلمىگەنچۇ. شۇلارنى مەن بىر كۈنى ئايرىم سىلەرگە يەنە بىر تونۇشتۇرۇپ، كۆرسىتىپ بېرىمەن. تۋىتتېرنى مېنىڭچە يەنە ئۆرلەيدۇ، مېنىڭچە يەنە 80 دوللارلارغا ياكى ئۇنىڭدىنمۇ يۇقىرىغا چىقىشى مۇمكىن، لېكىن بەزەنلىرى يەنە چۈشۈپ كېتىدۇ دەيدىچۇ. بەلكىم بۇنى سەل ئېسىلىپ قالغان بولۇشى مۇمكىن، ئۇزاقراق ۋاقىت ساقلاپ قېلىشى مۇمكىن. لېكىن يەنىلا ھېچنېمە بولمايدۇ. چۈنكى مېنىڭ قۇرۇلمام يەنىلا مېنىڭچە شۇنچىلىك، ھەممىسىنى شۇنچىلىك ئەرزان ئاۋالدىم ھازىر. شۇنىڭغا مەن ھېلىقى شۇنچىلىك كۈچلۈك ھازىر مېنىڭ قۇرۇلمام دەيمەن. بۇنى بەلكىم بىرەر ئىككى ئاينىڭ ئىچىدىلا ئۈنۈمىنى ئاز-ئازدىن كۆرۈپ، كېلەر يىللارغىچە رەسمىي ئۈنۈمىنى كۆرىمىز. ئاشۇ چاغدا باشقا ماۋۇ كوپىي قىلغانلار ئادەملەر بىلەن سېلىشتۇرۇپ قىلىپ باقساق بولىدۇ. تۋىتتېرنى قىسقا مۇددەتنىڭ ئىچىدە بەلكىم سېتىۋېتىمەن. بەلكىم جايىغا كەپ قالسىمۇ سېتىۋېتىپ، فېيسبۇك چۈشسىلا فېيسبۇكنى ئالىمەن ئورنىغا. ۋولگرىن، ۋولگرىن ياخشى. ۋولگرىن، بۇنىمۇ بەلكىم مەن ماۋۇ كوسەيگە ئوخشاش 5-6 ئاي ساقلايمەن. ۋولگرىن نېمە ئۈچۈن ياخشى دېگەن چاغدا، مۇشۇ بۇ مەن سىلەرگە تونۇشتۇردۇم، بۇ تاللا بازىرىلىق مۇنداق پاي چەك. لېكىن بۇ تاللا بازىرىنىڭ ئىچىدە بۇلارنىڭكى نېمىسى بار؟ دورىخانىسى بار. دورىخانىدا ھازىر نېمە ئىش قىلىۋاتىدۇ دېسەڭلار، ۋاكسىنا ئۇرۇۋاتىدۇ. ھەممە ئادەم ۋاكسىنا ئۇرۇش ئۈچۈن ۋولگرىنگە بارىدۇ. ئاندىن كېيىن ئاشۇ يەردە بازارلىق قىلىپ، تاللا بازىرىدا مال سېتىۋېلىپ چىقىپ كېتىدۇ. شۇنىڭغا بۇ شۇنداق ياخشى ئۆرلەۋاتىدۇ. 40 نەچچە دوللار، 30 نەچچە دوللاردىن 40 نەچچە دوللار، 50 نەچچە دوللار ئۆرلەپ كەتتى. مەن ما قۇرۇلمامدا سەل قىممەت ئاۋالدىم، 50 نەچچە دوللاردىن. قانچە پۇلدىن؟ 54، 53، 52، ئومۇمەن 54 دوللاردىن ئاپتىمەن. ئورتاق باھادا. 30نى ئاپتىمەن. 30 پاي چەكلام باركەن. مەن ئۆزەمنىڭكى شەخسىي قۇرۇلمامدا بىر 40 نەچچە دوللاردىن ئاۋالغان. ھازىرغىچە پايدىسى بار. قاراپ بېقىپ، بۇنىمۇ ئۇزۇن ۋاقىت ساقلىمايمەن. 5-6 ئاي خۇلاسە سەل چىقىپ ئۆرلەپ بەرسىلام سېتىۋېتىمەن. كوين. كوين ئالدىنقى ھەپتە يېڭىدىن چىققان شىركەت. بۇ شىركەت، بەلكىم نۇرغۇنلار ماۋۇ بىتكوين دەيدىغانلار تونۇشۇڭلار مۇمكىن. كوينبەيس. مېنىڭچە بىتكوين ئالساڭلار، مۇشۇ كوينبەيسنى ئالساڭلار ئەڭ ياخشى دەيمەن. چۈنكى ئەڭ بىخەتەر. لېكىن بىخەتەر دېگەن بىلەنمۇ بۇنىڭدىمۇ يەنە ھېلىقى يۈتۈپ كەتكەنلەر، مۇشۇنداق نېمىلەر جىق ئىكەن. لېكىن باشقىلارغا قارىغان چاغدا ئەڭ بىخەتەر ھەم ئەڭ ئىشەنچلىك. ئۇندا خىتايلارنىڭكى باينەنس ئۇ بۇ نەرسىلەر يوق. ئاندىن كېيىن بۇلارمۇ، بۇلارنىڭ ئۆزىنىڭكى قولىدا شۇنچىلىك جىق كوين بار. ئۆزلىرى ساقلاپ، ئاندىن كېيىن خەقلەرگە تېگىشىپ سېتىپ مۇنداق قىلىدۇچۇ. شۇنىڭغا بۇنىڭكى باھاسى ماۋۇ كوين، بىتكوينلار بىلەن چېتىقلىق. بۇ باشتا چىققان ۋاقتىدا مەن نەچچە پۇلدا ئالدىم بۇنى؟ 293 دوللار. 250 دوللاردىن ئېچىلىدۇ دېگەن. بۇنداق بىراقلام 250 دوللاردىن ئېچىلغان شىركەتلەر ساناقلىق، شۇنچىلىك ئاز. مەسىلەن، ئېيربىئېنبى چىققان ۋاقتىدىمۇ 90 دوللاردىن ئېچىلىدۇ دېگەن. لېكىن ئېچىلغان ۋاقتىدا بىر 150 دوللارمۇ ئاشتا ئېچىلغان. ماۋۇ 320 دوللارمۇ قانچە؟ ياق. 380 دوللاردىن ئېچىلدى بۇ. 380 دوللاردىن ئېچىلىپ، 10 مىنۇتنىڭ ئىچىدە 425 دوللارمۇ، 430 دوللارغا چىقىپلا چۈشۈپ كەتتى. چۈشۈپ، 320 دوللارغا چۈشۈپ قالغان. ئاندىن كېيىن يەنە ئۆسىدۇ دەپ نېمە قىلغان چاغدا بۇ 293 دوللارغا چۈشۈپ قاپتۇ ئا كۈنى، ھېلىقى بىتكوينلار بەك سەل چۈشكەن كۈنى. شۇنىڭ بىلەنلا ئازراقلا ئاپ قويدۇم، 1500 دوللارلىقلا. قانداق بولىدۇ دەپ. چۈنكى بۇنىڭكى ھېلىقى چىقىش چۈشۈشى بەك چوڭ بولىدۇ. بىر چوڭ چىقىۋالسىلا، بەلكىم سېتىۋېتىمەن، ئاشتاق قىسقا مۇددەت، شۇنچىلىك قىسقا مۇددەت ئويناپ باقاي دەپ. ئەزەلدىن بىتكويننىڭ نەرسىلىرىگە كىرىپ باقمىغان، بىرىنچى قېتىم كىرىشىم. قېنى قانداق بولىدۇ؟ ماۋۇمۇ ھېلىقى سىلەرگە ئۆتۈۋاتقان بولغانكىن، سىلەرمۇ كۆرۈپ، چۈشەندۈرۈپ قىلىپ بەرسەم، سىلەرگىمۇ ياخشى بولارمىكىن دەيمەن. لېكىن مەن كويننى بىر ئايرىم بىر ۋىدېئو ئىشلەپ سىلەرگە تونۇشتۇرىمەن. ماۋېل. ماۋېلنى ئوتتۇرىلىقتا ناھايىتى ياخشى شىركەت، بۇمۇ كۈچلۈك بىر شىركەت. ماۋۇ نېمىگە ئوخشاش؟ فايزا، JPM دېگەندىكىگە ئوخشاش. بولىدۇ، بۇ چوڭ شىركەت، ناھايىتى ياخشى. ئوتتۇرىلىقتا مەن ماۋۇ ھېلىقى فايزانى سېتىۋەتتىم، ئەنكى ھېلىقى رىئالتى ئىنكام دېگەن ياخشى شىركەتنى سېتىۋەتتىم دەپ كۆڭلۈم يېرىم بولۇپ، ماۋۇنىڭ قارىسام، بىر 3 نەچچە پىرسەنت، 4% چۈشۈپ كېتىپتىكەن، شۇنىڭ بىلەنلا ئاۋالغانتىم. كەينىدىن يەنە ئازراق چۈشۈپتۇ. شۇنىڭ بىلەن كەينىدىن مەنمۇ قوشمىدىم، 30%، 30 دوللار پايچەك. بۇنىمۇ بەلكىم ئۇزۇن ۋاقىت ساقلىمايمەن. مەن زىلونى مەن سىلەرگە تونۇشتۇرغان. زىلونى مەن ئوتتۇرىلىق شۇنداق ھېلىقى پۇشايمان قىلىمەن. ھەمىشە 10%تەك ئۆرلىگەن. ما 1300 دوللاردىن ئىككى قېتىم ئالغان مەن. شۇنىڭ بىلەن بىراقلام چۈشۈپ كەتتى. بۇ نېمە بولدى دەپ، مەن ئۆزۈم سەل تەمتىرەپ قالدىممۇ. بىراقلام بىرسىنى سېتىۋەتتىم، 10 پايچەكنى. يەنى 10 پايچەك قالدى. 10 پايچەكنى يەنە ئەپ قويغان. ئەپ قويساملا يەنە كەينىدىن يەنە ئۆرۈلدى. ئازراق چۈشتى، يەنە قىزىل بولۇپ، يەنە چۈشەمدۇ يەنە دېسەم، قايتىدىن ئۆرلەپ 4% بوپتۇ. شوپىفاي. شوپىفاي، بۇنىمۇ بەلكىم ئۇزۇن ۋاقىت ساقلىمايمەن. چۈنكى بەك جىق پايچەك بولۇپ كەتتى بىرسى. يەنە بىرسى ماۋۇ، مەن ئۆزەم ياخشى كۆرگەن ئۇزۇن مۇددەتلىك پايچەكلەرنى تېخىمۇ ئاشۇلارغا مەركەزلىشىپ، ئاشۇلار بىلەن بەكرەك بولاي، بەك كاللامنى چېچىۋەتمەي دېدىم. ئەگەر شوپىفايمۇ سەل ياخشى ئۆرلەپ بەرسە بۇ يىل، بۇنىمۇ 5-6 ئاي قاراپ سېتىۋېتىشىم مۇمكىن. شۇنىڭ بىلەن بۇنىڭدا قايسى شىركەتلەرنى سېتىۋېتىمەن؟ ئالما بىر، پەيپەل ئىككى، تېسلا ئۈچ، كوسېنى 5-6 ئاي، ۋولگرىننى 5-6 ئاي، بەش شىركەت، تۋىتتېر ئالتە، كوين يەتتە، ماۋېل سەككىز، شوپىفاي توققۇز. 18 شىركەتتىن توققۇزنى قىسقا مۇددەت قىلىپ سېتىۋېتىمەن. توققۇز قالىدۇ. ئاندىن كېيىن زىلو، بۇلارنى ئۇزۇن مۇددەت ساقلىسام بولىدۇ. لېكىن ئەگەر ئىتتىك ئۆرلەپ كېتىپ قالسا، 10%، 15% بولۇپ كېتىپ قالسا، سېتىۋېتىشىم مۇمكىن. سېتىۋېتىپ، باشقا شىركەتلەرنى ئېلىشىم مۇمكىن. توققۇز شىركەتنى سېتىۋېتىپ، يەنە نېمە ئالىمەن دېسەڭلار، بىرسى فېيسبۇك. سىلەر دېدىم، قاراۋاتىمەن. فېيسبۇكنى ئالساممۇ، شۇنداق جىق ئالىمەن. ھەرگىز ئاز ئالمايمەن. بىر 10 مىڭ دوللارلىق، مەن ھازىر 50 مىڭ دوللار بار يەنە. ئالارنى سېتىۋەتسەم يەنە پۇل كىرىدۇ بۇ يەرگە. 10 مىڭ دوللارلىق ئېلىشىم مۇمكىن. ئاز-ئازدىن ئالىمەن، ئاستا-ئاستا. ھازىر بەك قىممەت، قاراڭلار. 1.5% ئۆرلەپ 300 دوللار. لېكىن بىر چۈشۈشى بار بۇنىڭكى، 10%تىن چۈشۈشى بار. شۇنداق ۋاقىت كەلگەن چاغدا بىر ئاۋالىمەن. نەچچىگە بۆلۈپ 10 مىڭ دوللارلىق قىلىپ ئالىمەن. چۈنكى ئالما شىركەتنىڭكى، مۇشۇنداق شىركەتلەرنىڭكى ئورنىنى تولۇقلىمىسام بولمايدۇ. يەنە بىر ئالىدىغان شىركىتىم گۇگل. گۇگلنى ئالىمەن. گۇگلمۇ بەك ياخشى ئۆرلىدى. مەن ئۆزەمنىڭكى پۇشايمان قىلىۋاتىمەن ھازىر. ئۆزەمنىڭكى شەخسىي ھېساباتىمدىمۇ 1700 دوللارلار ئەتراپىدا ئالغان. ئېلىپ 2180گىمۇ چىققان ۋاقتىدا سېتىۋېتىپتىمەن. بەك ئۆرلەپ كەتتى دەپ ھازىر پۇشايمان قىلىۋاتىمەن. 2300 دوللار چىقتى. بەلكىم 2600، 2700گىمۇ چىقىشى مۇمكىن. مۇشۇ يىلنىڭ ئىچىدىلا. سەل-پەل چۈشۈپ بەرسە بولدى. بۇنىمۇ 10 مىڭ دوللارلىق قىلىپ ئۇزۇن مۇددەت، 5-10 يىل، مۇشۇنداق قىلىپ ئالىمەن، قۇرۇلمامنى كۈچلۈك قىلىش ئۈچۈن. ئاندىن كېيىن مېنىڭ يەنە قاراۋاتقىنىم ئېيربىئېنبى. ئېيربىئېنبى ھازىر خېلى ياخشى چۈشتى. شۇڭا يەنە داۋاملىق چۈشۈپ كېتەرمۇ دەپ، سەل نېمە قىلىۋاتىمەن. ئەسلى ئالدىنقى قېتىملام ئېلىۋېلىشىم بوپتىكەن، ئېلىۋالسام بوپتىكەن ئازراقتىن. لېكىن قۇرۇلمامدا بەك جىق پايچەك بولۇپ كەتتى. شۇنىڭ بىلەن ھازىر كىرمىدىم. سەل پايچەكلەرنى يەڭگىللىتىپ، ئاندىن كېيىن ئاستا-ئاستا كىرىمەن. شۇ ھەممە گەپلەر، لېكىن مېنىڭكى ھازىر قۇرۇلمام شۇنداق خۇشال مەن. شۇنداق ئەرزان ئاۋالدىم نۇرغۇن شىركەتلەرنى. مەسىلەن، تەتۈ شېف 18 دوللار، سكۋېر 240، بۇمۇ بولىدۇ، شۇنداق ياخشى باھا دەيمەن. پەيپەل، پەيپەلمۇ يەنە ساقلىغىلى بولىدىكەن مېنىڭچە. پەلەنتىرمۇ شۇنداق ياخشى باھادا ئاۋالدىم. تېسلامۇ بىر 800 دوللارغا چىقىۋالسىلام سېتىۋېتىمەن. شۇنداق جىق، مەسىلەن، كوينبەيستىنمۇ مېنىڭچە ئەرزان ئاۋالدىم دەيمەن. شۇنداق كۈچلۈك بولدى ھازىرچە. ئوتتۇرىغا يەرگە كەلدى. مېنىڭكى رەسمىي كۆڭلۈمدىكىدەك بىر قۇرۇلما قىلىپ بولغۇچە سەل ۋاقىت كېتىدۇ ھەم جىق مەشغۇلات قىلىپ قېلىشىم مۇمكىن. ئۆزەمنىڭ قۇرۇلمامنى دەك قىلىۋالغۇچە، ئاباي مەن سىلەرگە دېگەندەك، 9-10 شىركەت، 11 شىركەت قىلىۋېلىپ، ئاندىن كېيىن رەسمىي جىق قىلىپ، مەسىلەن، فېيسبۇكنىمۇ 10 مىڭ دوللارلىق، ئەنكى فايزېرنىمۇ بىر 10 مىڭ دوللارلىق، پالانتىرنىمۇ خېلى جىق 10 مىڭ دوللارلىق، گۇگلنىمۇ جىقراق قىلىۋېلىپ، ئاندىن كېيىن ماۋۇ تېلېدوكنىمۇ بىر يېرىمدەكنى سېتىۋېتىمەن ۋاقتى كەلگەن چاغدا. بىرسى 5 نەچچە پىرسەنت پايدا قىلدى، يەنە بىرسى زىيان. ئىشتە بولغان ۋاقتىدا، ئۆزۈمنىڭ كۆڭلۈمدىكىدەك بولغان ۋاقتىدا ئۇنداق جىق مەشغۇلات قىلمايمەن. ئۇزۇن مۇددەتلا ساقلايمەن ھەممىسىنى. نېمە ئۈچۈن ئۇزۇن مۇددەت ساقلايمەن؟ ھەم مەن سىلەرگە شۇنى تەۋسىيە قىلىۋاتىمەن، لېكىن ھازىر تېخىمۇ تەۋسىيە قىلىمەن. بىر چوڭ خەۋەر بار، ئۇنى مەن بىر ئايرىم ۋىدېئو قىلىپ ئىشلەپ سىلەرگە چۈشەندۈرۈپ قويىمەن. بۈگۈن مۇشۇ يەرگىچە بولسۇن. كېلەركى ساندا كۆرۈشەيلى. ئاللاغا ئامانەت.